مرحبا دخبركم تخاتلت مقر علال ببزلخمو سلام نقتلو تسفا قبر صومات كميلو قويلو معالتات صولت نبزح سسنا ينعخم داتا تمنخو لما معالت حدش زينا أمسئلكم اللهو حدشين بلوزن زينا أمسئلكم اللهو مالتيو السخاني بيت مرتتات أبقت أرات إيرتران خسرح يبملا إيرترا مالتيو سلازي ناي أقردت ناي بعلم تيعو وزيلو تيعو نلنا عاد إنجليزي بزيحو ومدلو أقردت كأخمو نابقالي إيروب أبزي حلا مالتيو أجين ناي جيرمان كأ فالبا تبهلي وتا وزيحو مالو ناي كالك أبب بتار أخوة زيو مالتيو anyway بتعمل دس دبل يو انتا بال ما تسألو تطعمو زيتا وتسعينو انتا ياتا زيتا ويخلطاني ين قدمنا اشتخلو ناسخم الى ندرخاني رنحسبو يعني حجبهم الأكل حجهات الطعمي دلو من اسي كمهار اللو ديت مهري نيدحن ديت وقري نيتحن دبهالا مسلالو أبعدنا طبعا بمطحنين تحنا نيرن قدم تحني تاي نبرتن قال سنيرو كبيت دخونه وق نيرو إيرترا مالتي بسنك مجزاتي سلازي نت مجزاتي ني إيرترا ناس عن خوص بعد بيرو أميتو تمهراي مالتي تمهرتو قديفو حارستاي حرشو قديفو كل إيرتراوي كما جيركا سلام تركب حزب خاطر دحني دخيد نيرو مالتي من نابابرو قديفو سلازي أنا ذكر نسي أب سمانيان كي قاعد أمبر سمانيان تشعتن أسمرا استدرفت له جزية مع دك أنستيو دك أنقديفن كتيتن يعني أشتغلهم خبلو خلو مسمع نيري سلازي نمنتاين مدحن هاجر مالتي ولا دكا قديف كاس دراخا قديف كات فوتهم بيتسب كا قديف كا موقعا كتبوصحو ده حسب كا بتمهرت ديو بخالق بلاند نبركا أقاريسكا هاجر نمدحن يخيدمو سلازي بكمزي يتصنحو حزبي إيرترا سقاب حج قالسي يدلو مالتي بهم داكل ناي تمهرت درجان تحستو ناي تهاجرن أواداديركا بتجت أرات نروح بوتا خيدم يمدو مهارتهم من أسيات ويتم قلعون بلهم نعبنت حجي أبت بيت مرتي نختبصح نبعلوسي هالي كاي خاتبصح تنفاسكا حليفكا تبصح مو شعو تمليسكا خاناتهم وراي ناي سرحكا ناي جزاس دراخ أم حجازن مال إنك قالو حجبهم داكل مدخام يخاطب له بتحدقوني جين هزبي إيرترا طبعا أيحللن سلازخونه صنع سلازخونه نزخم قليل غير يدريو نيرو مالتي حجي كل خا إيرتراوي أملع علم زلخا نزي وصيدو له بروجكت ناي بيت مرتتات مسرح كتت نخت دعاء مخانها تحجز مالتي سلازي كل سب سناي تكباري زي علام خعات بيت مرت مسرح حكمنا مسرح صرقيا مسرح إذا كله كلخان كلكان درفنا هيلن ملسيها كلخان كلكان كلكا جنزبن كلخا خا بهوتك خلخا مالتي سلازي مسكتك تجنزبك اسخا ختوافر يتخلني خا مالتي وتم بدحريخا ورشا وسيدم دوافرخا نعوم نخنبرو دايم ده حسبلو تجنزبر نعاخا وبدخونه يكون تأمر كجبر الكاد سعر سبات يلون حدا خلت من البات انت زي كوينم حجبهم زاكل كلخا ننفسخا أبكم زيتات أبكم زناي بيت مهرت مسرح مالتي بيت مهرت مسرح مالت أبو حكيم كفريو أبو إنجنير كفريو نابنت ناي دخاتات ديو ناي بعل بيت اندمتن ديو جزاوت اندحر سريح زي إنجنير زي نعخا أبتي كلخا بوزح نجر إذا خمزيتات يا جماعة أنا بحق هزاربكم نخلتيو هايمانوت حدا يتفتقاري سلازي فتقارينا نز خمز سرح كفوت ومعتي مالتي كلخا
ካልእ ትረፍ ሕጉስ ህይወት ትሕልፍ ካልኣይ ነገር ከዓኒ ኩሉ ነገር ይትሰልጠካ በቃ ብኩሉ ነገር ካብ ህይወትካ ሕጉስ ኢኻ ትኸውን ኣብ ከምዚኢታት እንድሕር ኣዋፊርካ ገንዘብካ ሰደቃ ማለት እዩ ሕጂ ሰደቃ ማለት ካፍታ ደላሃካ ንኣብነት ኣብ ዓድና ክልቲኡ ሃይማኖት ማለት እዩ ነቲ ስራሕ እኽሊ ምስእተው ንኣብነት ንበሎም እኽሊ ከእትው ከለው ካፍቲ እኽሊ ገና ከይ ገዝኦም ከየእተዎ ካፍታ ግራት ንመን ኣሎ ፅጉም እዮም ደውፅኡ ፈለማ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ ይበሃል ሰደቃ እታ ትህባሲ ሰደቃ እንድዕር በዝናህና ቋንቋ እንታይ ይበሃል እምበር እታ ትህባ ድኾነ ትኹን ሰብ ከይረኣየካ ወላ ትህቦ ነገር እቲ ዝበለፀ እዩ ማለት እዩ ሕጂ ብኸም ደኣክል ናይ ከምዚ ልምዲ ዘለዎ ህዝቢ እዩ ማለት እዩ እሞኒ እስኹም ግዳ ኣብ ወፃኢ ደሎ ህዝቢ ግዳ ትሕዝቶ ዘለዎ ፍቕሪ ህዝቢ ሃገሩ ዘለዎ ናፍቆት ዘለዎ እዩ እሞ ነዚ ደይትኾኑ ኢኹም ኣይንብልኒና ስለዚ ከለኻን ከለኻ ሕጉስ ዝገብረካ ንኩሉ ነገርካ ደሳልጠልካን ሙስሞትካ ከዓኒ ኣብ መቃብርካ ድማ ናይቶም ተማሃሮ ክኸዱ ከለው ተማሂሮም ክምረቑ ከለው ተመሪቆም ስርሖም ምስ ጀመሩ ሓኪም ተኮይኑ ሕሙማት ምሰሕወየ ሓኪሙ ሕሙማት ምሰሕወየ ኣብቲ መቃብርካ ነጣቢ ምሻሉ ከምዚ ፈልፋል ማይ ከምኡ ኣጅሪ ይመፀካ ማለት እዩ ኣጅሪ ማለት ናይ ሰናይ ተግባር ካብ ዓለም ከለኻ ዝገበርካዮ ወሓዚ ሰናይ ተግባር ናትካ ቅፃል ብድሕሪኻ እዩ ድመፀካ ማለት እዩ ሕጂ ብኸምዚ ደኣክል ኩላትና ኢደይ ኢትካ ንበል ትምህርቲ ዝመስልዎ የለን እዚ ከዓኒ ማለት ዓቕሚ ዘለዎም ኤርትራውያን ደይ ኤርትራውያን ፈታውቲ ኤርትራውያን ከዓ ወዲ ዝኾነ ይኹን ሃገር ዓቕሚ ዘለዎ ሰደቃ እንታይ ምዃኑ ተረዲእዎ ኣብዚ ወፍሪ ኢዱ ክሕውስ ዝደሊ ከዓ መርሓባ ኢንሻአላህ ብክልተ ኢድና ዘርጊሕና ማለት እዩ ስለዚ እዚ ኣብዚ ተሳቲፍካ ማለት ብጣዕሚ ገለ ዓብ ነገር ዓወት ሰሪሕካ ኣለኻ ማለት እዩ እሞ እዚ እጃም እዚ ንኩላትና እዩ ማለት ንሃገርና ንተምሃሮ ከዓ ኢንሻአላህ ነቲ ድኻምናቶም ኣብ ግምት ተእቲኻ ማለት እዩ ክሳብ ክንደይ ከም እዚ ክገልጾ ፀናሕኩሲ ኣትካሞ ምዃኑ ቅድምፍቲ ቤት ትምህርቲ ምብፃሕካስ ደኺምካ መፂካ ኣለኻ ኦልሬዲ ከም ዝትበልክዎ ይርድኦም ይጠብዓን ምስቲ ስለ ፅኑዕ ዝኾነ ህዝቢ ኤርትራ ፅኑዓት ስለ ዝኾኑ ዳ እምበር ኣትካሚ ኢት ኩነታት ስለዚ ካብዚ ከምዚ ንኸነድሕን ኢደይ ኢትካ ንበል እሞ እዘን ኩለን ኣብ ኤሮጳ ዘለኹም ሃገር ንኩሉ እዚ ኣብ ኩሉ ኩርናዕ ዓለም ዘለኻ ኣብ ከከባቢኻ ከይድካ ኣብ ማሕበረ ኮማድ ድዩ ካልእ ሓቲትካ ነዚ ፕሮጀክት ወፂ ደሎ እዚ ኢትካ ከተንብር ይላቦ ማለት እዩ እንካ ኣይፅውዕ ይመፅእ ኣሎ ጠጥዕሞ ዚታው ተፃዒኑ ኢንሻአላህ ኣብ መላእ ጎረባብትና ኣብ ሱዳን ሰላም ኣብ ኢትዮጵያን ትግራይን ሰላም ኮይኑ ናይ ሓጎስን ይመፅእ ኣሎ ጠጥዕሞ ዚታው ተፃዒኑ ህዝብና ብምሉኡ ህዝብታት ከምኡ ናብ ሓጎስ ክነብር ተስፋ እገብር ጾሚ ደሎ ጸሎት ነብዝሕ ማለት እዩ ውግእ ወላ ሓንቲ ጥቕሚ የብሉን ከምዚኢታት ብትምህርትታት ትግራይ ተቃሊሶም እዮም ዓንዮም እዮም ከማና ማለት እዩ ወላ ተመሊሶም ተዋግኡና ህዝቢ ኤርትራ ለዋህዩ ሕማቅ ጼመ ዘለኹ ህዝቢ ኤርትራ ብምንም ተኣምር ወላ ሓንቲ ነጥቢ ትኹን ድፀመሰ ኣይሕሱኒ ማለት እዩ ስለዚ ወላ ሓንቲ ነጥቢ ትኹን ሕማቅ ብዛዕባ ህዝቢ ኢትዮጵያን ትግራይን ከም ደይ ሓስብ ከዓ በዝጋጣሚ ከፍልጥ ደሊ ማለት እዩ ስለዚ ኢንሻአላህ ኣብ ኩሉ ሰላም ኮይኑሲ ኣብ ኩሉ ከዓ እዚ ኤርትራ ተጀምር ደሎ ፕሮጀክት ከምኡ ክጅምር ተስፋ ገብር ናይ ህንፃ ነገርሲ ኣብ ኢትዮጵያን ኣብ ትግራይ እውን ከምኡ ክቅፅል እዩ ድልየት ህዝቢ ኤርትራ እሞ የውሃና ህዝቢ ኤርትራ አንታ ጽኑ አንታ ጅግና እሞ ኩልኹም ኣብዚ ፕሮጀክት ተንብሩኻ ኣቀዲሜ ኤርትራውያን ከም ዝትፈልክዎ ኣቀዲሜ ምስጋናይ ከቅርብ ደሊ ማለት እዩ ተዓዊቱ ተሰሪሑ ኩሉ ነገር ተጻፊፉ ኢንሻአላህ ንራኸበሉ ግዜ የምጻልና ማለት እዩ ኩሉ ምስኮነ ከምዚ ለኻ ካልኣይ ናይ ምስጋና
ከቕርበልኩም ደስ ብለኒ እዚ ምቁር ዕላልዩ ሰሰናይ ንኹልና ይغنيلي